السلام عليكم احبائي الطلبه. في هذا الفيديو غنديروا لا كوريكسيون ديال هذا التمرين راه ساهل. غنقراو التمرين. جينيتيسيان a croisé deux lignes pures de haricots, l'une à graines blanches et l'autre à graines rouges. On obtient en F1 des haricots uniquement à graines rouges. غنقراوها حتى بالعربيه. ان جينيتيسيان شنو دار هذا الجينيتيسيان؟ a croisé غادي يزاوج جوج ديال لي غاس بور و بيان لي ليني بور، يعني جوج ديال السلالات نقيه ديال لاريكو ديال اللوبيا. وحده عندها البذور بيضاء والاخرى عندها البذور حمراء. on obtient en F1 يعني في الجيل الاول لقى حصل على دي زاريكو يعني لوبيا انيكمون عندها لي غرين، يعني عندها فقط لي غرين روج يعني البذور الحمراء. اذا هنا شنو قال لنا؟ قال لي كي لا لوا دو مانديل فيريفي دون سو كروازمون. اذا هنا باش نشوفوا هنا عندنا شنو عندنا هنايا، عندنا ان سول كاركتر. on a étudié un seul caractère, donc on est dans le cas de mono-hybridisme. وعندنا F1 اللي homogène. تشوفوا هنا عندنا des graines qui sont rouges و les parents عاطينا sont de race pure. donc la première loi de Mendel اللي هنا اللي vérifie هي la loi de Mendel qui était vérifiée ici هي la première loi de Mendel. إذن première نديرو correction de l'exercice. On a premièrement A, et then première loi de Mendel, اللي هي uniformité des hybrides de F1. La dominance, on a le grain rouge qui apparaît en F1. Il ressemble à l'un des parents qui est grain rouge. Donc la graine rouge qui apparaît en F1, il y a le dominant. Donc rouge, caractère rouge, apparaît en F1. Rouge apparaît en F1. Donc il est dominant. On le symbolise par grand R. L'autre caractère هو graine rouge, graine blanche n'apparaît reste masqué, n'apparaît pas en F1. il est masqué par R لأن R تيغلب عليه سائلة ليه. en F1 il est récessif, le symbolise par نديرو ليه حنا واحد لو سامبول، اما نديرو ليه بتيت بي ولا نديرو ليه الا ما عطاوناش هما لي سامبول. شوف ما عطاوناش لي سامبول غنديرو ليه بتيت بي ولا نديرو ليه بتيت ار اللي بغينا حنايا. دونك حنا هاد السامبول اللي عطيناه هما هادو. دونك غندوز deuxièmement عطاونا deuxièmement écrire les génotypes des parents et des hybrides de la première génération. les génotypes des parents. شوفوا les parents عندنا deux parents. كاين le parent 1 عنده في الفينوتيب ديالو R، وعندنا لو بارون الثاني عنده لو فينوتيب ديالو بتيت بي. اذا مادام عندهم دو غاس بيور غادي يكونوا هو R جينوتيب R على R، وهذا مادام دو غاس بيور الجينوتيب ديالو غيكون بي على بي. هذا الجينوتيب ديالو. دابا غنديرو جينوتيب دي زيبريد de F1. إذا هنا غنجيب ان سول تيب دو غاميت. إذا بيان سور الفينوتيب غيكون هو R،
ولكن الجينوتيب غنجيب واحد التيب دو غاميت من هنا اللي هو ار، وغنجيب ان تيب دو غاميت من هنا اللي هو بي، وهذا هو الجينوتيب ديالها. دونك هنا غيكون عندي دو تيب دو غاميت اللي هو ار و بتيت بي، ونفس لي بروبورسيون ان دومي ان دومي. اذا قال لي عطاني في تروازيامون، شنو عطاني في تروازيامون؟ Lorsqu'on croise les haricots à graines rouges de F1 entre eux, on obtient une 12e génération constituée de 150 haricots à graines rouges et de 50 haricots à graines blanches. هذوك les proportions ديال 150 و 50 إلا خرجتهم غتعطيني un quart ou 3 quarts. Faire l'échiquier de croisement permettant de vérifier théoriquement ces résultats. يعني ندير هذيك 150 نضربها في 100 نقسمها على 200 غتعطيني 75 اللي هي 3 كار، وغندير 50 تاني يعني غنخرجهم عاد ندوز ندير لو كرواسمون ديالي. اذا غندير الكرواسمون تيوريك اللي غادي يفيريفي لي هذاك الشيء اللي انا خرجت، ولا نخرجهم نيت. غندير هنا calcul des pourcentages ولا des proportions des résultats expérimentaux. عندي pourcentage ديال grand R est égal à 150 multiplié par 100 divisé par 200. هادي تمشي مع هادي 150 نقسم على هنا عطيني 75%، هي 3 كار. وعندي pourcentage ديال بي هي égal à 50 fois 100 مقسوم على 200 عطاتني égal à 25%، هي 25% اللي هي 1 كار. إذا هذا هو الريزلت. دابا غندوز نشوف مثلا نشوف هادو تنقول بأنني في الدومينونس، وانا راه قايله في الاول عندي دومينونس كومبليت ولا دومينونس ابسولي. اذا F1 كروا F1، اذا F1 كروا F1 غتعطيني في شنو غتعطيني في F1؟ غتعطيني R كروا R، هنا R على B، وهنا R على B، هنا غتعطيني دو تيب دو غاميت اللي هو R B وهنا R B. هنا غندير F2 وغادي هادي لا فيكونداسيون. دابا ما تتشوفونيش اش نكتب كاع هنايا، هما شوفوا نسيت لي بارون هذا، هادي بروبورسيون خرجتهم. دابا انا درت هادي ما بغيتش نديرها، ما نديرهاش لان ديجا انا درت لي غاميط هنا هما. انا بغيت نديرها غير باش تسهل يعني لي غاميط، باش تسهل عليا الخدمه. هنا الجينوتيب، هنا الفينوتيب، وهنا هادو لي بارون. دابا من بعد ملي كندير هادشي هذا غنمشي ندير لي شيكي دو كروازمون نديرو غير هنا. الغاميط عندي هنايا، عندي هنايا R، هنا B، هنا ان دومي هنا ان دومي R، هنا ان دومي B. من بعد غادي ندير لا فيكونداسيون ديالي R على R. هذا راه شنو هذا؟ ليشيكي هذا سميتو ليشيكي، ليشيكي دو كروازمون. ندير ليشيكي دو كروازمون ديالنا هو هذا.
R هنا R phénotype هو R لأن R دومينون. ان دمي في ان دمي هي ان كار، عندي ان دمي في ان دمي هي ان كار، وهنا شنو هي دي بي وهنا ار، اذا غندير ار وندير تحت منها بي. اذا الجينوتيب هو ار لان ار تدوميني على بي، وهنا تاني عندي ار وغندير هنا تحت منها بي، ار تدوميني على بي، هنا هي ان كار، وهنا عندي تاني ان كار، وعندي هنا بي وهنا عندي بي. اذا غندير بي ونقسمها على بي وتعطيني في الفينوتيب بتيت بي. اذا انا درت l'échiquier de croisement ديالي. les résultats théoriques de f de 100. شحال عندي؟ 1 2 3. عندي 3 كار grand R et 1 كار شنو هو تيب بي. اذا هنا ثاني هنا عندي 3 كار ريزلتا اكسبيريمونطال، عندي 3 كار grand R وعندي 1 كار بتيت بي. ها هما هنا كاين، خرجتهم في الاول. اذا هنا لي ريزلتا نكتب هنا اليوم تحت نكتب بان لي ريزلتا théorique conforme aux résultats expérimentaux. résultats théoriques conformes aux résultats expérimentaux. وهذا هو التمرين ديالنا، راه ساهل. هذا ما يخص لا troisième question. هنا عندنا لا quatrième question. quatrième question شنو قالنا فيها؟ قالك cependant troisième question. Cependant, le croisement des haricots à graines rouges de F1 avec des haricots à graines blanches donne son haricot à graines rouges et son haricot à graines blanches. De quel croisement s'agit-il? De quel croisement s'agit-il? Justifiez votre réponse. إذا هذا الكروازمون اللي عندنا haricot à graines rouges يعني haricot à graines rouges de F1 يعني الدومينو ديال F1 haricot à graines rouges, c'est un dominant de F1 avec des haricots à graines blanches يعني un récessif. هذا c'est un test cross ولا باك كروس. علاش؟ لان عندنا ان دومينون دو اف 1 il est croisé par un individu qui est récessif. Le résultat a donné 50% haricots sans haricots à graines rouges ou sans haricots à graines blanches يعني 50%. إذا رجعناها بورسونتاج 50% هاريكو à graines rouges و 50% هاريكو à graines blanches. إذا هنا هاد لي بورسونتاج هادو ما يجيو إلا كان، لأن هاد الريتيسيف غيعطينا ان سول تيب دو غاميت. إذا شكون اللي غادي باش يكونوا عندنا جوج ديال لي فينوتيب، ضروري يكون هاد الغوج هذا، هاد الدومينو هذا يكون هيتيروزيغوت يعني يكون ار على بي، عاد يكون عندنا جوج ديال سميتو ديال لي فينوتيب يعني ستاتير يعطينا دو غاميت ديفيرون. إذا il s'agit il s'agit d'un back cross ou test cross car c'est le croisement d'un individu à caractère dominant grand R de F1 avec
individu récessif B. Le résultat donne باش تشوفوني ولا لا تشوفوني le résultat donne 50% individu à caractère dominant volontaire et 50% individu à caractère récessif ITB. Alors l'individu à caractère dominant اللي هو R كروازي ولا تيستي et hétérozygote ou hybride. Donc de génotype على B. ونكونوا سالينا التمرين ان شاء الله. نتمنى تكونوا فهمتوا. Il s'agit d'un bac cross ou test cross car c'est le croisement d'un individu à caractère dominant R de F1 avec un individu récessif B. Le résultat donne 50% individu à caractère dominant R et 50% individu à caractère récessif B. Alors l'individu à caractère dominant اللي هو R croisé ou le testé est hétérozygote ou hybride. Donc de génotype R à B. هذيك اليوم نكونوا سالينا التمرين ونتمنى تكونوا فهمتوا التمرين.